السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا ومرحبا بكم في هذه القراءة المتواصلة لكتاب Outsiders للسوسيولوجي الأمريكي هوارد بيكر. وهذا الكتاب فيه عنوانه Outsiders الغرباء، Étude de sociologie de la déviance، دراسات حول سوسيولوجيا الانحراف. كنت في حلقة سابقة قد شرحت الابخفاس المقدمة التي كتبت بواسطة جون ميشيل شابولي، والآن سنمر إلى شرح الفصل الأول. سأحاول أن أشرح الفصل الأول إذا أمكنني ذلك. على كل سنبدأ في شرح الفصل الأول إذا استطعنا ذلك. إذن نبدأ على بركة الله. الفصل الأول بعنوان Le double sens de outsider، المعنى المزدوج ل outsider. outsider بمعنى الغرباء، وكما أشرت في البداية هي دراسة عن الانحراف. Tous les groupes sociaux instituent des normes et s'efforcent de les faire appliquer, au moins à certains moments et dans certaines circonstances. فكل المجموعات الاجتماعية تؤسس معايير وتحاول وتسعى بكل قوة إلى تطبيقها واحترامها، على الأقل في بعض الظروف. Les normes sociales définissent des situations et les modes de comportement appropriés à celles-ci. إذن فالمعايير الاجتماعية تحدد الوضعيات وتحدد أيضا السلوك المناسب من غير المناسب. Certaines actions sont prescrites, ce qui est bien. بعض السلوكات، بعض الأفعال تدخل في نطاق ما هو bien، يعني ما هو جيد. D'autres sont interdites، ce qui est mal. البعض السلوكات تعتبر يعني سيئة. Quand un individu est supposé avoir transgressé une norme en vigueur, il peut se faire qu'il soit perçu comme un type particulier d'individu. يعني عندما يقوم فرد ما بالتعدي على معيار من المعايير التي وضعها المجتمع باختراق مثلا قاعدة معينة، يعتبر حالة شاذة وخاصة ولا يمكن الوثوق به. لكي بطبيعة الحال لا يمكن الوثوق به، هذا الفرد cet individu est considéré comme étranger au groupe، يعتبر غريب عن المجموعة أو الجماعة، وبالتالي نسميه outsider. Mais l'individu qui est ainsi étiqueté comme étranger peut voir les choses autrement. لكن الفرد الذي نلصق به هذه التهمة، كونه غريب، كونه اخترق يعني معايير المجتمع، يمكن له أن تكون لديه رؤية خاصة للأمور ويرى الأمور بطريقة أخرى. Il se peut qu'il n'accepte pas la norme selon laquelle on le juge. يمكن أن يرفض يعني المعيار أو المعايير الاجتماعية التي نحكم عليه من خلالها، ou qu'il dénie à ceux qui le jugent la compétence ou la légitimité pour le faire. أو يمكن له أن يعني يرفض أو لا يعترف بكفاءة الذين يحكمون عليه وكذلك بشرعيتهم. Il en découle un deuxième sens، ومن هنا يأتي معنى آخر أو ثاني لمصطلح outsiders. Le transgresseur peut estimer que ses juges sont étrangers à son univers. ذلك الشخص الذي لا يحترم يعني المعيار الاجتماعي يمكن أن يعتبر بأن الذين يحكمون عليه هم أيضا أجانب عن عالمه الخاص. وبالتالي فهنا يأتي المعنى معنى الفصل، وهو le double sens de outsiders، بمعنى أنه ذلك الفرد الذي يخترق تلك القاعدة الاجتماعية والمعيار يعتبر غريب outsider، وهو أيضا يمكن له أن يعتبر
الآخر غريبا عن عالمه الخاص. Dans l'analyse qui suit, j'essaierai d'élucider les situations et les processus auxquels renvoie ce terme à double usage. إذن سيحاول هاورد بيكر في التحليل الذي يتبع أن يبين مجموعة من الوضعيات التي يعني تحيل إلى هذا المصطلح وهذا الاستعمال الثنائي للمصطلح. C'est-à-dire les situations بمعنى الوضعيات où la norme est transgressée et celles où on l'a fait transgresser et le processus qui conduisent certains à transgresser les normes et autres à les faire respecter. كذلك السيرورات أو العمل التي تؤدي إلى أن بعض الناس يحترمون والآخرون يعني لا يحترمون يتجاوزون يعني المعايير الاجتماعية. Mais il convient de faire quelques distinctions préliminaires. لكن يجب علينا أن نقوم ببعض التمييزات ضرورية. Les normes peuvent se présenter sous des formes très variées. فالمعايير الاجتماعية يمكن لها أن تقدم بطبعا أشكال مختلفة. Elles peuvent être édictées formellement par la loi. يمكن أن تقدم المعايير الاجتماعية على شكل قوانين مكتوبة واضحة. Dans ce cas, les forces de police de l'État peuvent être employées. في هذه الحالة يمكن مثلا أن تأتي يعني قوات الشرطة الدولة هي التي تسهر على احترام هذه المعايير. Dans d'autres cas, elles représentent les accords informels. في بعض الحالات يكون المعيار الاجتماعي والمعايير أو عبارة عن أعراف طبعا متعارف عليها ولكنها غير رسمية وغير مكتوبة. تكون فقط أعراف في المجتمع. établi de fraîche date au revêtu de l'autorité de l'âge et de la tradition. يعني تخضع لسلطة السن العمر وكذلك التقاليد إلى آخره. ويكون هناك بعض العقوبات غير رسمية بطبعا أنواعها المختلفة تسلط على الذي لا يحترمون المعايير أو يتصرف بطريقة تخالف معايير المجتمع وأعرافه. De même, la tâche de faire respecter les normes, que celle-ci est la force de la loi ou de la tradition, ou qu'elle s'appuie simplement sur un consensus, peut incomber à un corps spécialisé. يعني la tâche أو المهمة احترام أو طبعا السهر على احترام المعايير الاجتماعية سواء كانت هذه عبارة عن قوانين مكتوبة أو أعراف طبعا غير رسمية أو مجموعة من الأشياء. هذه المهمة مهمة السهر على تطبيق أو احترام هذه المعايير يمكن أن تخول إلى جهاز خاص كالشرطة أو جمعية إلى آخره إلى آخره. ومي cette tâche peut aussi ولكنها يمكن أن تكون l'affaire de tout un chacun. يمكن أن تكون طبعا مهمة كل فرد في المجتمع ou du moins de tous les membres du groupe auxquels les normes sont censées s'appliquer. إذن يمكن أن يتدخل الجميع لمحاولة يعني تنبيه إلى ضرورة احترام معايير اجتماعية. Les nombreuses normes que nul ne cherche à faire appliquer n'ont qu'un rapport tout à fait superficiel avec le type de normes qui m'intéresse ici. إذن طبعا يقول هاورد بيكر المجموعة من المعايير الاجتماعية التي لا تطبق ولا أحد يعني ينتبه إليها وطبعا لا تهمه. هنا أعطى مثال par exemple les blue laws ما يسمى ببلو لاوز. ما سأبحث عن les blue laws. طبعا les blue laws blue laws هذه يعني بصراحة لم أفهم blue laws بالضبط المقصود. سوف نبحث عنها. Les blue laws désignent aux États-Unis et au Canada un ensemble de lois sociales abrogées pour la plupart au cours du XXe siècle qui avaient été instituées pour garantir la morale publique et le respect du repos domiciliaire. اللي هي les blue laws يعني مجموعة من les blue laws la loi مجموعة من القوانين إلى آخره. Mais en fait qui avait été les blue laws interdisaient souvent une activité pendant quelques heures seulement avec des exceptions dans les épiceries et les ventes. Dans certains lieux, ces lois étaient appliquées pour des motifs religieux mais d'autres ont été conservées en raison de traditions ou de convenances. إذن les blue laws هي مجموعة من القوانين التي كانت يعني شائعة في الولايات المتحدة الأمريكية وكندا لكن طبعا لا تطبق يعني منع بعض الأشياء إلى آخره.
وبالتالي فإذا هذه القوانين يعني غير معمول بها، غير معمول بها. إذا هاورد بيكر يتحدث عن بعض القوانين التي هي غير معمول بها. Par exemple, les blue laws figurent encore dans les codes bien qu'elles ne soient يعني موجودة في القوانين في les codes bien qu'elles ne soient plus en vigueur depuis une centaine d'années منذ مئات السنين. Mais il est important de se souvenir qu'une loi tombée en désuétude peut être réactivée pour diverses raisons. إذن مع ذلك فهاورد بيكر يذكرنا بأن قانون ما يعني حتى وإن كان غير مستعمل ولكن يمكن له أن يعني يعاد استعماله ويحيى من جديد. Comme cela s'est passé récemment dans le Missouri pour les lois régissant l'ouverture des كما حصل في الميسوري في الولايات المتحدة الأمريكية فيما يخص قوانين المتعلقة بفتح يعني المؤسسات التجارية يوم الأحد مثلا. Des normes informelles peuvent pareillement dépérir si on ne les fait pas appliquer. كذلك بالنسبة فيما يخص les normes informelles يعني القوانين أو الأعراف اللي هي طبعا غير رسمية. عندما نقول les normes informelles مقصود بها الأعراف، أعراف المجتمع، فأيضا يمكن لها أن تنتهي صلاحيتها طبعا إذا لم تطبق. Je m'occuperai ici principalement de ce que l'on peut appeler les normes effectivement en usage. إذن هاورد بيكر يقول بأنه سيهتم هنا بشكل خاص وبشكل رئيسي بالقوانين التي أو les normes أو المعايير الموجودة أو المستعملة. Celles que des groupes maintiennent en vie par leurs efforts pour les faire respecter. إذن الأعراف التي أو المعايير الموجودة المستعملة والتي طبعا تسهر على حمايتها مجموعة من الجماعات الإنسانية. Enfin, le degré exact auquel un individu est étranger aux deux sens du terme précédemment mentionné varie d'un cas à l'autre. أخيرا فدرجة يعني أن درجة غربة الفرد الذي يرتكب الانحراف ويكون غريبا بالنسبة للمجتمع، درجة هذه الغربة أو هذا الانحراف فتختلف من حالة إلى أخرى. De celui qui commet une infraction، شخص مثلا يرتكب مخالفة السير، de celui qui commet une infraction de la circulation ou de celui qui a un peu trop bu، ولا شخص يشرب يعني بشكل مبالغ فيه في ليلة ما. Nous pensons que c'est un individu somme toute pas très différent des autres. Nous pensons que c'est un individu somme toute pas très différent des autres. Et nous traitons sa transgression avec tolérance. إذن يمكننا أن نتعامل مع بعض التجاوزات أو بعض الانحرافات بتسامح. Mais nous estimons que مثلا ولكننا نعتبر السارق مثلا le voleur est déjà moins semblable à nous et nous le punissons sévèrement. يعني نتصرف معه بصرامة. إذن لا نتسامح مع السارق. Quant aux crimes tels que le meurtre فيما يخص الجرائم الأخرى le meurtre القتل le viol يعني le viol الاغتصاب la sédition et caractérisent à nos yeux leurs auteurs comme de véritables étrangers. إذن هؤلاء الذين يقتلون أو يغتصبون فهؤلاء يعتبرون يعني فعلا véritable étranger à la collectivité. إذن فعلا outsiders يعني بمعنى غرباء عن المجتمع. De même, certains transgresseurs ne pensent pas avoir été injustement jugés. بعض الذين يتجاوزون القانون أو الأعراف يعني طبعا لا يعتبرون أنهم حكم عليهم بطريقة خاطئة. مثلا الشخص الذي يعني يرتكب مخالفة السير في الغالب يعني يعترف بأنه لم يحترم قانون معين. Les alcooliques مثلا الذين يشربون الخمر بكثرة ont souvent une attitude ambivalente. عندهم سلوك يعني نوعا ما فيه تناقض. فأحيانا يعتبرون أنفسهم أو يعتبرون من يحكم عليهم أنه لا يفهمهم، وفي أحيان أخرى أو في مرات أخرى فهم يعترفون بأن التمالة هي المزمنة، فهي يعني مضرة بالمجتمع، شرب الخمر بكثرة يعني.
Certains déviants enfin يعني بعض المنحرفين من بينهم مثلا les homosexuels يعني الشواذ وللتوكسيكومان المدمنين على المخدرات فهؤلاء sont de bons exemples élaborent quant à eux une idéologie عندهم إيديولوجيا طبعا تبين بأن من يحكم عليهم هم المخطئون إذن هما لا يعترفون بخطئهم يعني مثلا مستهلك المخدرات أو للزوموسيكسوال يعني مجموعة منهم لا يعترفون بأنهم منحرفون. Définition de la déviance. الآن سنمر إلى تعريفات حول أو تعريفات الانحراف. Définition de la déviance. De nombreuses spéculations, théories et études scientifiques ont été consacrées à ceux qui apparaissent comme étrangers à la collectivité parce qu'ils dévient de ces normes. إذن مجموعة من الدراسات والنظريات الدراسات العلمية والنظريات خصصت لهؤلاء الذين يعتبرون غرباء عن الجماعة أو المجموعة لأنهم طبعا ينحرفون عن معاييرها معايير المجتمع. لبروفان ما يسمى بالبروفان شخص يعني العادي أو الذي لا يملك علما كبيرا يعني يطرحون أسئلة حول هؤلاء المنحرفين à propos de ces déviants des questions telles que أسئلة مثلا يقولون هؤلاء الناس يتساءلون أشخاص عاديين pourquoi font-ils cela لماذا يفعلون هذا pourquoi expliquer leur transgression comment expliquer leur transgression كيف نشرحه يعني هذا التجاوز للقانون واختراقهم للمعايير الاجتماعية qu'est-ce qui les conduit à faire des choses interdites ما الذي يدفعهم إلى القيام بأشياء ممنوعة. Des recherches à caractère scientifique ont tenté de trouver des réponses. بعض الدراسات يعني العلمية أو التي لها طابع علمي إلى آخره حاولت إيجاد أجوبة لهذه الأسئلة en prenant comme point de départ وأخذت كنقطة انطلاق la conviction du sens commun أخذت يعني قناعات الحس المشترك يعني اعتمدت على الحس المشترك الأفكار الرائجة في الحس المشترك من أجل أن تجد بعض الإجابات selon laquelle الحس المشترك يقول il y a quelque chose de substantiellement déviant يعني أنه توجد يعني شيء جوهريا منحرف de qualitativement distinct dans les actes qui transgressent ou semblent transgresser les normes sociales. Ces recherches ont aussi emprunté au sens commun le présupposé selon lequel la réalisation d'un acte déviant découle nécessairement de certaines caractéristiques de son auteur. كذلك فبعض الدراسات التي اعتبرت دراسات أبحاث علمية بين قوسين هذه الأبحاث أخذت من الحس المشترك فرضية كون أن يعني أن ارتكاب فعل منحرف فهو سببه بالضرورة بعض الخصائص التي تميز مرتكب الجريمة أو الانحراف يعني هو كشخص فيه خصائص نفسية كذا تجعله يرتكب ذلك الانحراف وبالتالي فهو يعني ارتكابه للسلوك الانحرافي لا مفر منه inévitable. Les chercheurs ne mettent généralement pas en question la qualification de déviant attribuée à ces actes ou à des individus particuliers, mais ils la prennent au contraire comme une donnée. Ils admettent par là les valeurs du groupe qui prononce ce jugement. إذن هو يعيب أو هاورد بيكر يعيب على بعض الباحثين الذين يعتمدون على الحس المشترك في دراسة الانحراف. يقول بأن هؤلاء يعتمدون فقط على الحس المشترك ويؤكدونه دون أن يدرسوا بعمق يعني الحالات الانحراف إلى آخره. Il est facile d'observer que ce ne sont pas les mêmes actions que les différents groupes qualifiés de déviantes. كذلك يقول هاورد بيكر بأنه من الواضح ومن السهل ملاحظة أن ليس نفس السلوكات أو الأفعال من تصنفها أو تعتبرها الجماعات البشرية يعني سلوكات انحرافية يعني هناك اختلافات بين المجتمعات. Ceci devrait attirer notre attention sur la possibilité que les phénomènes de déviance lient étroitement la personne qui émet le jugement de déviance,
le processus qui aboutit à ce jugement et la situation dans laquelle il est produit. Donc وبالتالي فهذه الأشياء تثير انتباهنا أو ينبغي أن تثير انتباهنا إلى أن مجموعة من الظواهر التي تسمى أو متعلقة بالانحراف فطبعا هي تتعلق بالشخص، كذلك الأشخاص الذين يقومون بالحكم عليه، والوضعية التي يوجد فيها ذلك السلوك، يعني الوضعية الثقافية والاجتماعية إلى آخره، لو كونتكست. فطبعا بعض السلوكات في بعض المجتمعات تعتبر سلوكات انحرافية، لكن في مجتمعات أخرى لا تعتبر كذلك. هذا هو الفرق. كل مجتمع يعني، ولذلك فهاورد بيكر يعني هنا يركز على لا ديفيونس وليس لا ديلانكونس، لأن لا ديلانكونس جريمة مثلا القتل، فالقتل في كل المجتمعات مدان. إذا القتل هو يعني سيتون ديلانكونس، أي يعني مجتمع بشري يعتبر القتل جريمة، لكن بعض الأشياء قد تعتبر جريمة في بعض المجتمعات وانحراف ولا تعتبر جريمة. مثلا العلاقات الجنسية غير الزواج تعتبر في بعض المجتمعات جريمة وانحراف، لكن بعض المجتمعات الأخرى لا تعتبرها كذلك. طبعا لكل مجتمع مرجعيته الثقافية والفكرية والدينية وغيرها، وبالتالي يكون هناك اختلاف بينها. Dans la mesure où les théories scientifiques, à l'instar des conceptions de la déviance propres au sens commun qui leur servent de point de départ, admettent que les actes sont substantiellement déviants et tiennent ainsi pour négligeables les propriétés des conditions et des processus de jugement, elles peuvent être conduites à exclure une variable importante. وبالتالي هنا يقول هاورد بيكر يلح ويركز على أن النظريات العلمية التي تأخذ تصور الانحراف انطلاقا من الحس المشترك، فهي طبعا لا تضيف شيء الكثير، وإنما تحكم بشكل عام ولا تدرس بالضبط الظروف وسيرورة الحكم والانحراف كان فنشأ إلى آخره، وبالتالي فهي تغيب متغير مهم جدا. Par le fait même qu'ils méconnaissent le caractère variable du processus de jugement, les chercheurs risquent de restreindre la gamme. وبالتالي فعندما يعني لا نهتم بهذا المتغير المتعلق بصيرورة الحكم واختلافها بحسب الظروف والمجتمعات إلى آخره، فهنا الباحثون ربما سوف يعني تنحصر نظرياتهم بشكل كبير، وبالتالي فلا يمكنهم أن يقترحوا مجموعة من الأشياء. Notre premier problème. إذن المشكل الأول بالنسبة لهاورد بيكر، notre premier problème est donc de construire une définition de la déviance. أول إشكال هو بناء تعريف للانحراف. Mais avant d'en venir là، قبل أن نصل إلى هنا، nous examinerons quelques-unes des définitions actuellement utilisées. سوف يحاول أن يفحص مجموعة من التعاريف المستعملة حاليا، en signalant que ce que les recherches qui partent de ces définitions conduisent à négliger. وبالتالي سوف يحاول أن يبين القصور الذي طبعا يطبع كل تعريف من هذه التعاريف التي سيذكرها. La conception la plus simple de la déviance est essentiellement statistique. التصور الأبسط والبسيط للانحراف هو تصور إحصائي. كيف ذلك؟ أن السلوك الانحرافي هو ذلك السلوك الذي يبتعد عن المعدل. يعني هناك معدل، هناك رقم معين، فالسلوك الانحرافي هو ذلك السلوك الذي يبتعد عن الرقم، عن المعدل. Quand un statisticien analyse les résultats d'une expérimentation agricole, il décrit les tiges exceptionnellement longues ou courtes comme des déviations par rapport à la moyenne. مثلا عندما يأتي يعني عالم إحصاء ويحاول أن يدرس نتائج تجربة فلاحية، فهو سوف يعتبر ويصف السيقان يعني بالنسبة للنباتات التي تكون مثلا طويلة بشكل كبير أو صغيرة بشكل كبير، قد يعتبرها يعني انحرافات، أو يعني طبعا انحرافات بالنسبة للمعدل المتوسط. On peut décrire de même comme une déviation tout ce qui diffère de ce qui est le plus commun. كذلك يمكن اعتبار الانحراف هو الشيء الذي يختلف
عن الشائع. هناك شيء شائع، إذن هناك شائع، وعندما تأتي بشيء يختلف عن ما هو شائع قد يعتبر انحراف. هذا تعريف بسيط. Selon cette conception، مثلا حسب هذا التصور، فالأشخاص الذين يكونون دي غوشي يكتبون يعني يعني الأعسر، يعني باليسرى، ولهو الأشخاص الذين لديهم مثلا شعر أحمر قد يعتبرون ديفيون، منحرفين، لأن أغلب الناس هم يعني يكتبون باليد اليمنى مثلا، أو يعني لديهم يعني لون الشعر شاطن، يعني لون يميل إلى البني. Ainsi formulée, la conception statistique semble naïve, même triviale. وبالتالي هذا التصور الإحصائي الذي يعتبر أن الانحراف هو الابتعاد عن المتوسط أو المعدل المتوسط، فطبعا يعتبره هوارد بيكر نايف، يعني سطحي. Elle a toutefois le mérite de simplifier le problème en écartant de nombreuses questions de valeur qui surgissent généralement quand on étudie la nature de la déviance. ولكن مثل هذه الدراسات الإحصائية فهي تبسط الانحراف، وبالتالي فهي تبتعد عن مجموعة من الأسئلة ودراسة معالجة مجموعة من الإشكاليات التي تطرح عندما ندرس طبيعة الانحراف. Pour estimer un cas particulier il suffira، وبالتالي لتقدير أو الحكم على حالة خاصة يكفي أننا نحسب la distance، ابتعاد أو المسافة، ابتعاد ذلك السلوك عن المعدل لا moyenne. Mais c'est une solution trop simpliste، يعني هي فقط هو حل تبسيطي وسطحي. Armé d'une telle définition l'enquêteur rapportera un peu de tout. وبالتالي إذا تسلح الباحث بهذا التعريف البسيط والسطحي الذي يعتمد على الجانب الإحصائي، فهو قد يأتي بكل شيء فيما يخص الانحراف. سيأتي بالأشخاص ذوي السمنة، والأشخاص يعني الذين يعني طبعا لديهم نحافة، سيأتي بالقتلة، بالأشخاص الشواذ، بالسائقين الذين يرتكبون مخالفة السير إلى آخره. سيجمع كل مجموعة من الأشخاص في سلة واحدة. Ce mélange contient des individus habituellement tenus pour déviants. وهذا الخليط الذي تحدثنا عنه يعني فيه بعض الأفراد الذين نعتبرهم في العادة منحرفين، وأشخاص آخرين لم يخترقوا أي معيار اجتماعي. En bref، باختصار، la définition statistique de la déviance est trop éloignée de l'idée de transgression qui est à l'origine de l'étude scientifique des déviants. وبالتالي باختصار شديد التعريف الإحصائي للانحراف هو يبتعد عن فكرة la transgression يعني هو الاعتداء، أو la transgression هو الاعتداء. ففكرة الاعتداء هنا يبتعد عنها هذا التعريف الإحصائي، وهذه فكرة لا ترانسغريسيون هي جوهر يعني الحكم على الانحراف، هي جوهر الحكم على شيء كونه منحرف أو ليس منحرفا. انحراف يعني هو الانتهاك أو خرق أو اعتداء أو تجاوز، يعني la transgression. Une conception moins simple et beaucoup plus répandue de la déviance. كذلك هناك تصور آخر ربما أقل سطحية من الأول ومنتشر للانحراف، يعتمد على طبعا مقارنة الانحراف بالمرض. فيعتبر الانحراف نوع من مرض، يعني مرض كالأمراض qui révèle la présence d'un mal. Mais s'il y a peu de désaccords sur ce qui caractérise un organisme en bonne santé, il y en a en revanche beaucoup plus quand on utilise analogiquement la notion de pathologie pour décrire des types de comportements. فطبعا عندما إذا كنا نتحدث عن المرض بالنسبة للجسم هل هو مريض أم لا؟ إذن الأمور واضحة، الجسم مريض أو ليس مريض.
لكن عندما نستعمل مصطلح المرض بالنسبة لسلوك انحرافي، هنا يقع الاختلاف. هل هذا السلوك مرضي أم غير مرضي؟ هل هذا السلوك انحرافي أم غير انحرافي؟ هنا تقع اختلافات كثيرة جدا حول السلوك البشري. Pour caractériser le comportement sain, il est en effet difficile de trouver une définition propre à satisfaire même un groupe fermé. وبالتالي يقول لك بأنه إذا أردنا أن نصف سلوك ما بأنه سلوك صحي وجيد، فمن الصعب جدا أننا نجد تعريف مقنع حتى داخل الأوساط المغلقة لمجموعة من المحللين النفسيين مثلا. Il est impossible d'en trouver une qui puisse être généralement acceptée, comme c'est le cas pour les critères de la santé de l'organisme. يعني الأمر ليس كما هو الشأن بالنسبة لصحة يعني الجسم أمور واضحة متفق حولها، مرض أو غير مرض، لكن بالنسبة للبشر وسلوكات البشر هنا يكون هناك اختلافات كثيرة. On donne parfois à l'analogie une signification plus stricte lorsqu'on voit dans la déviance le produit d'une maladie mentale. هنا قد نعطي لهذا التشبيه يعني الانحراف بالمرض، قد نعطي له معنى عندما نصف الانحراف بأنه منتوج مرض عقلي، le produit d'une maladie mentale. Le comportement d'un homosexuel، يعني السلوك ديال الشاذ الجنسي، أو d'un toxicomane أو شخص مدمن، est alors considéré، يعتبر بأنه في هذه الحالة un symptôme d'une maladie mentale، يعني علامة عن مرض عقلي. Au même titre que la lenteur de la guérison des contusions est considérée بنفس الشيء فيما يخص مثلا بطء شفاء الكدمات بالنسبة للجسم يعتبر كعلامة على المرض السكري. Mais la maladie mentale ne ressemble à la maladie physique que par métaphore. ولكن المرض العقلي لا يتشابه مع المرض العضوي إلا مجازا. En partant de faits tels que en partant des faits tels que la syphilis، يعني هادو مجموعة من الأمراض، la syphilis، la tuberculose، la fièvre typhoïde، les cancers، les fractures، nous avons créé une classe appelée maladie. إذن هذه مجموعة من الأمراض انطلاقا منها مثلا السرطانات، التيفويد إلى آخره، الكسور، إلى كل هذه الأمراض يعني تصنف في إطار la maladie، يعني une maladie. Tout d'abord, cette classe se composait seulement de quelques éléments qui avaient en commun un trait indiquant un état de désordre structurel ou fonctionnel du corps humain en tant que machine physiochimique. إذن هذا الصنف الذي صنف هذه الأمراض فهي طبعا le trait en commun أو ما يميز المشترك بينها أنها تصف حالة من أن هناك خلل بنيوي أو وظيفي في الجسم الإنساني. Au fur et à mesure que le temps s'écoulait, on a ajouté à cette classe des éléments supplémentaires. Toutefois, on ne les a pas ajoutés parce qu'ils étaient des troubles corporels nouvellement découverts. L'intérêt et l'attention du médecin se sont écartés de ce critère et se sont centrés sur l'incapacité et la souffrance choisis comme nouveaux critères de sélection. طبعا هنا يقول لك بأن يعني الاهتمام الأطباء فابتعدوا عن هذا معيار فقط الأمراض العضوية، وأيضا تحدثون عن الانكاباسيتي، العجز، المعاناة إلى آخره كمعايير جديدة. C'est ainsi que des faits tels que l'hystérie، مثلا الهستيريا، c'est ainsi que des faits tels que l'hystérie، l'hypocondrie، la névrose هي بحال النيفروز نسيتها، يعني مرض عصبي لا نيفروز، نعم العصب أو المرض العصبي، لا نيفروز، كذلك الهستيريا، ليبوكوندري كذلك هو أيضا مرض نفسي.
هذه أمراض نفسية الآن أصبحت تؤخذ يعني بعين الاعتبار. l'hypocondrie l'hypocondrie الوسواس مرض الوسواس. l'hypocondrie هو الوسواس. la névrose compulsive obsessionnelle, la dépression يعني la dépression, الاكتئاب se sont ajoutés avec lenteur au début à la catégorie maladie. إذن أضيفت هذه الأمراض النفسية إلى المرض la maladie. في السابق حتى هذه الأمراض النفسية لم تكن تعتبر كأمراض. Puis avec un zèle croissant, les médecins et en particulier les psychiatres se sont mis à qualifier de maladie, c'est-à-dire bien sûr de maladie mentale, tout ce en quoi ils pouvaient détecter un signe de dysfonctionnement par rapport à n'importe quelle norme. Donc, l'agoraphobie est une maladie parce qu'on ne devrait pas craindre les espaces ouverts. l'agoraphobie اعتبرت أيضا مرض لأن l'agoraphobie هي الخوف من الأماكن المفتوحة إلى آخره. l'homosexualité كذلك الشذوذ الجنسي اعتبر مرض parce que l'hétérosexualité لأن ممارسة الجنس مع الجنس الآخر يعني المختلف هو القاعدة الاجتماعية. le divorce طلاق est une maladie يعتبر كذلك مرض لأنه دليل على فشل الزواج. le crime الجريمة l'art la politique de ceux dont on n'aime pas كذلك الفن أو السياسة الذين لا نحبهم الآراء إلى آخره. la participation aux affaires sociales ou le retrait d'une participation. tous ces faits et beaucoup d'autres sont considérés dans nos jours comme des symptômes de maladie mentale. إذن هنا طبعا مجموعة من الأشياء تعتبر كمالادي مونتال بالنسبة للناس ومعاييرهم إلى آخره. تختلف المعايير. La métaphore médicale limite le point de vue tout autant que la conception statistique. إذن هنا سيرجع هاورد بيكر ويقول بأن المجاز يعني الصحي أو استعمال طبعا أو الاعتبار الانحراف كمرض فهو أيضا محدود مثل التصور الإحصائي. accepte le jugement profane كذلك فهو يقبل الحكم يعني الحس المشترك حول الشيء المنحرف أو الغير المنحرف. et par l'usage de l'analogie on situe la source à l'intérieur de l'individu, ce qui empêche de voir le jugement lui-même comme une composante décisive du phénomène. Certains sociologues utilisent eux aussi un modèle de la déviance. بعض السوسيولوجيين أيضا يستعملون نموذج للانحراف qui repose pour l'essentiel والذي يعتمد أيضا في جانبه الكبير على مفاهيم الصحة والمرض sur les notions de santé et de maladie empruntées à la médecine يعني التي أتت من قطاع الطب. طبعا هادو بعض السوسيولوجيين فعلا يعني يعتبرون الانحراف المجتمع مرض. هنا طبعا قبل أن أقرأ تذكرت إيميل دوركايم يتحدث عن لا باثولوجي l'anomy, la pathologie. Ok, إذن ils examinent une société ou une partie d'une société en se demandant s'il se déroule un processus qui tend à en réduire la stabilité et à en diminuer ainsi les chances de survie. إذن بعض السوسيولوجيين كما أشار هاورد بيكر فيعتبرون يفحصون المجتمع أو جزء منه ليعتبرون أن هل الأمور تسير يعني بشكل عادي مستقر أو لا. وكما أشرت يشبهون الانحراف التي تقع في المجتمع أو الخلل بالمرض. Ils qualifient de tels processus de déviance ou les définissent comme des symptômes de désorganisation sociale ويعتبرون ذلك عبارة عن ما يسمى بلا désorganisation لا تنظيم اجتماعي. Ils font une distinction entre les aspects d'une société qui favorisant la stabilité seraient fonctionnels et ceux qui rompant la stabilité seraient dysfonctionnels. هنا يتحدثون
هؤلاء عن يميزون بين الأمور التي تقع في المجتمع والتي تعتبر وظيفية، والأخرى التي تعتبر طبعا لا وظيفية أو يعني فيها خلل. هنا طبعا الوظيفيون سيعتبرون أن أي سلوك يخرج عن وظيفته في المجتمع قد يؤدي إلى يعني ارتباك. Une telle conception a le grand mérite de suggérer des domaines de la société où peuvent exister des problèmes dont les individus ne sont peut-être pas conscients. Mais il est plus difficile en pratique qu'il ne le semble en théorie de déterminer ce qui est fonctionnel. لكن طبعا هذا في الجانب النظري، ولكن من الناحية التطبيقية من الصعب جدا عمليا أننا نميز بين الفونكسيونال، بين الشيء الوظيفي والشيء الذي يعني يحدث خلل في المجتمع. يعني بالنسبة لمجتمع ما أو جماعة اجتماعية، la définition de la fonction، تعريف الوظيفة، c'est-à-dire de l'intention ou du but d'un groupe، هدف المجموعة، et par voie de conséquence la définition des aspects qui favorisent ou qui entravent la réalisation de cette fonction constitue très souvent une question de nature politique. طبعا تحديد الوظيفة وظائف المجتمع أو الأشياء التي يمكن أن تجمع المجتمع يعني تؤدي وظائف أو لا إلى آخره، المسائل التي يمكن أن تربك المجتمع إلى آخره، فهنا طبعا تختلف أو لها طبيعة سياسية. مثلا سأعطيكم مثال، بعض الدول، بعض الأنظمة هي تعتبر مثلا الحراك الاجتماعي الشعبي عندما يخرج الناس إلى الشارع تعتبره فوضى. لاحظوا معي بأن الناس تخرج إلى الشارع من أجل المطالبة بحقوق، لكن النظام قد ينظر إليها بأنها فوضى. إذن هنا النظام ينظر إليها فوضى، وبالتالي تحدث ارتباك وخلخلة في المجتمع وفي الدولة وغيرها. إذن سيعتبرها انحراف، وقد يتجرأ فيقوم بحبس بعض النشطاء. إذن لاحظوا معي أن هذا السلوك اعتبر من طرف يعني قوة سياسية كأنه انحراف، في حين أنه الذين يقومون بالحراك الاجتماعي في المجتمع وبالمظاهرات وغيرها لا يعتبرون ذلك انحراف، بل يعتبرونه جزءا من بناء المجتمع ومن تجديد المجتمع ومن كذا إلى آخره. هنا تختلف الأمور، النظرة تختلف. Alors, maintenant, il y a dans un groupe des fonctions en désaccord qui manœuvrent pour faire prévaloir leur propre définition de la fonction. Ce qui est une fonction pour un groupe ou une organisation n'est pas inscrit dans la nature, mais se décide dans un conflit de type politique. إذن هنا يقول بأن المحدد على أنه وظيفي في مجتمع ما، فهو طبعا ليس في طبيعة المجتمع، وإنما هو ذو طبيعة سياسية. مثلا البعض قد يعتبر الدين وظيفي في المجتمع، ولكنه ليس جزءا من طبيعة المجتمع، وإنما هو دور سياسي. الدين يساهم في استقرار الأنظمة ويساهم في استقرار المجتمع، إذن فله دور سياسي. البعض يقول لك لا، ربما قد يكون في مجتمع ما الدين هو يعني جزء من المشكل ويحدث خلل وصراعات إلى آخره بناء على معتقدات دينية. إذن هنا تختلف الأمور. إذن الطبيعة السياسية هي التي تؤدي إلى تحديد الوظيفة. Si cela est vrai, il s'ensuit que la détermination des normes à respecter, des comportements réputés déviants et des individus désignés comme étrangers au groupe ou à l'organisation doit aussi être considérée comme une question de nature politique. إذن هنا يقول بأن إذا اعتبرنا أن الوظائف في المجتمع تحدد بطبيعة الحال انطلاقا من أمور سياسية، يقول هاورد بيكر إذا كان هذا الأمر صحيح، فيعني تحديد لنورم، معايير التي يجب أن نحترمها، والسلوكات التي تعتبر انحرافية أو لا إلى آخره، هذه الأشياء هي أيضا يمكن اعتبارها مسألة ذات طبيعة سياسية. إذن هنا يرجع هاورد بيكر يرجع المعايير الاجتماعية إلى الجانب السياسي. مجموعة من المعايير التي تفرض لها مثلا حسب هاورد بيكر أصل سياسي. La conception fonctionnelle de la déviance, qui en néglige l'aspect politique, limite donc notre compréhension du phénomène. إذن يقول بأن التصور الوظيفي للانحراف
كون أن هذا الانحراف طبعا يحدث خلل في وظائف المجتمع. فإذا اقتصرنا على هذا الأمر دون الرجوع إلى الجانب السياسي، يقول لك بأنه يحد من قدرتنا على فهم هذه الظاهرة أو ظاهرة الانحراف. plus relativiste, une autre conception sociologique. هنا كذلك تصور سوسيولوجي آخر. إذن الآن طرحنا التصور السوسيولوجي الأول اللي هو تصور الوظيفي. التصور السوسيولوجي الآخر définit la déviance pour le défaut d'obéissance aux normes du groupe. يعني يعرف التصور السوسيولوجي الآخر بأن الانحراف هو عدم طاعة أو عدم الخضوع إلى المعايير الاجتماعية للمجموعة والجماعة. Quand on a décrit les normes qu'un groupe impose à ses membres, on peut décider avec une certaine précision si un individu a ou non transgressé celle-ci et donc s'il est déviant. إذن عندما نقوم بتحديد معايير في المجتمع ما نفرضها على الأعضاء، هنا بعد ذلك سنحدد ونقرر هل فعلا هذا الفرد ارتكب مخالفة أم لا بناء على المعايير التي وضعناها وحددناها. Cette conception est plus proche de la mienne. هذا التصور قريب من تصوري حسب هاورد بيكر، mais elle ne parvient pas à donner une importance suffisante aux ambiguïtés qui surgissent quand il faut choisir les normes. يقول لك هاورد بيكر نعم الأمور واضحة بالنسبة له، هذا التصور قريب من تصوره هو، بمعنى أن الانحراف هو عندما ننحرف عن معايير محددة، لكن يقول بأن هذا التعريف أو هذا التصور يعني ne parvient pas à donner une importance، يعني لا يعطي أهمية كافية للتناقضات والغموض الذي يلف تلك المعايير. كيف يمكن اختيارها؟ quand il faut choisir، عندما نختار المعايير كيف نختارها؟ Destinée à servir d'étalon pour mesurer le comportement et juger sa déviance. Une société comporte plusieurs groupes. يعني المجتمع يضم مجموعة من الجماعات. Chacun avec son propre système de normes. يعني كل جماعة لها يعني منظومتها في المعايير وفهمها وثقافتها. Les individus appartiennent simultanément à plusieurs groupes. وبالتالي فالأفراد ينتمون في نفس الوقت إلى مجموعة من الجماعات. هنا طبعا سأعطيكم أمثلة أخرى. مثلا سأعطيكم مثال لشيء غريب وعجيب. فالمجتمع الفرنسي أسس في قوانينه، ولاحظوا معي هذه المفارقة العجيبة. المجتمع الفرنسي أسس في قوانينه أن المرأة التي ترتدي الحجاب في مؤسسة عمومية تعتبر مخالفة للقانون، أي أنه ينظر إليها أنها منحرفة. تلك المرأة التي تلبس لباسا فوق رأسها، غطاء فوق رأسها، وتكون في مدرسة أو في مؤسسة عمومية تعتبر منحرفة بالنسبة للقانون الفرنسي. لاحظوا كيف، وطبعا هذا الأمر معروف أنه له أصل سياسي. إذن هل نتفق مع هذه المعايير أم لا؟ هذا سؤال آخر. Une société comporte plusieurs groupes, chacun avec son propre système de normes. Une personne peut transgresser les normes d'un groupe par une action qui est conforme à celle d'un autre groupe. يقول لك كذلك بأن شخص ما يمكن له أن يخترق يعني قانون معين لجماعة ولكنه يتفق مع جماعة أخرى. مثلا في الهند مسلمون ما يعني عندما يأكل لحم البقر ويأكل البقر، بالنسبة له يعني يجوز أكل لحم البقر وذبح البقر في مجتمعه، لكن المجتمع الهندوسي يقدس البقر وبالتالي يعتبر أن ذلك انحراف وجريمة. هنا أحيانا يقع الخلاف بناء على انتماء الفرد إلى مجتمع أو مجموعة معينة. إيتال ألوغ ديفيونت. إذن هنا نتساءل، هل أكل لحم البقر انحراف؟ مثلا هل لبس الحجاب انحراف أم لا؟ في المجتمع الفرنسي القانون يعتبر ذلك انحرافا في بعض المؤسسات يعني العامة. Ceux qui proposent cette définition objecteront peut-être que si l'ambiguïté peut apparaître au regard des normes particulières de tel ou tel groupe de la société, il existe des normes qui sont très généralement reconnues par tous. طبعا هنا يقول بأن
إذا كانت بعض المعايير تختلف بحسب طبيعة المجموعة البشرية، فهناك معايير عامة يعني يعترف بها الجميع. Dans ce cas, il n'y aurait pas de difficulté. بعض المعايير مثلا قتل شخص، هذا يعني كل المجتمعات البشرية تتفق على أنه يحرم قتل الناس بدون سبب، هذا إذن تعتبر جريمة في كل المجتمعات. C'est là, bien sûr, une question de fait qui doit être tranchée par la recherche empirique. Quant à moi, إذن هنا أقول لك هاورد بيكر بأن هذه المسألة يجب أن تكون مسألة مهمة لكي يعني يغوص فيها البحث الإمبريقي، لأن البحث الإمبريقي يجب عليه أن يحدد الانحراف بناء على المجتمع وسياقه الثقافي إلى آخره وكذا، والمسائل المرتبطة بالجانب السياسي وغيرها وغيرها، لنحدد المعايير التي يضعها المجتمع ومن يضع تلك المعايير إلى آخره، وهل هذا السلوك انحرافي أو لا، وفي أي ثقافة يعد كذلك إلى آخره. Quant à moi, je doute qu'il y ait de nombreux domaines où un tel consensus existe. Et j'estime plus raisonnable d'utiliser une définition permettant de traiter toutes les situations, qu'elles soient ambiguës ou non. وبالتالي هنا يقول هاورد بيكر، فهو بالنسبة له يعني يحاول أنه يستعمل تعريف لمعالجة كل الوضعيات سواء كانت غامضة أو لا. La déviance et les réactions des autres. الانحراف ورد فعل الآخرين. الانحراف ورد فعل الآخرين. أعتذر. إذن la déviance et les réactions des autres. La conception sociologique que je viens de discuter définit la déviance comme la transgression d'une norme acceptée d'un commun accord. يقول هاورد بيكر بأن التصور السوسيولوجي الذي كنت بصدد مناقشته أو يعرف الانحراف كونه تجاوز أو خرق لقاعدة اجتماعية أو معيار اجتماعي مقبول، طبعا مقبول وفق يعني عقد أو وفق جماعة، انتماء إلى جماعة، كونك تنتمي إلى جماعة فقد قبلت بذلك العقد. Elle entreprend ensuite de caractériser ceux qui transgressent les normes et recherchent dans la personnalité. إذن كذلك تحاول أن يعني تفهم أو تصف الذين يخترقون المعايير الاجتماعية وتبحث في شخصيتهم dans la personnalité et dans les conditions وكذلك ظروفهم الحياتية de ceux-ci, les facteurs susceptibles de rendre compte de leur transgression. Cette démarche présuppose que ceux qui ont transgressé une norme constituent une catégorie homogène parce qu'ils ont commis le même acte déviant. هنا يقول هاورد بيكر بأن هذه المنهجية تفترض بأن الذين يخترقون معيار اجتماعي معين في مثلا في مجموعة في مجتمع معين غالبا يكونون صنف منسجم، لأنهم ارتكبوا نفس السلوك الانحرافي، يعني ربما لديهم خصائص مشتركة. مثلا في مجتمع مسلم الشذوذ الجنسي انحراف، كل الذين يمارسون الشذوذ الجنسي إذا درسناهم وقمنا بدراستهم بحسب هاورد بيكر فقد نجد أن لديهم نفس الخصائص. Cette présupposition هذا الافتراض me semble négligé، ولكن هو يقول في نفس الوقت بأن هذا الافتراض يبدو له أنه يتجاهل le fait central en matière de déviance. أهم شيء مركزي فيما يخص الانحراف واللي هو à savoir que celle-ci est créée par la société. أن هذا الانحراف هو المجتمع هو الذي يخلقه، هذا هو الذي يتجاهله هذا الافتراض أن الانحراف نتيجة أن الانحراف أيضا المجتمع يساهم في خلقه. Je ne veux pas dire par là, selon le sens habituellement donné à cette formule, que les causes de la déviance se trouveraient dans la situation sociale du déviant. يقول هو أن لا أريد أن أقول هنا بأن أسباب الانحراف موجودة في الوضعية الاجتماعية للمنحرف ou dans les facteurs sociaux في العوامل الاجتماعية. Ce que je veux dire ما أريد قوله c'est que les groupes sociaux créent la déviance.
ما يريد قوله هوارد بيكر بأن المجموعات البشرية هي التي تخلق الانحراف. En instituant des normes dont la transgression constitue la déviance. لأنها هي هذه المجموعات البشرية أو الاجتماعية هي التي تخلق الانحراف من خلال خلقها للمعايير، فوضعها لمجموعة من المعايير هي التي ستحكم على السلوك بأنه منحرف أم لا. En appliquant ces normes à certains individus et en les étiquetant وبالتالي فنطبق تلك المعايير على مجموعة من الأفراد الذين يخترقونها وبالتالي نلصق بهم تهمة المنحرفين. De ce point de vue, la déviance n'est pas une qualité de l'acte commis par une personne, mais plutôt une conséquence de l'application. إذا يقول بأن la déviance الانحراف ليس هو une qualité صفة للفعل الذي يرتكب. إذا la déviance الانحراف هو ليس صفة للفعل الذي يرتكب من طرف المنحرف بين قوسين، ولكنه نتيجة لتطبيق القانون أو تطبيق المعايير من طرف الآخرين، من طرف المعايير. وبالتالي هنا فالمعايير هي التي حكمت على ذلك السلوك أنه منحرف. Le déviant est celui auquel cette étiquette a été appliquée avec succès et le comportement déviant est celui auquel la collectivité attache cette étiquette. إذن يقول هنا هوارد بيكر بأن المنحرف هو ذلك الشخص اللي ألصق به وصم بأنه طبعا سلوكه منحرف نظرا لأنه لم يحترم مجموعة من المعايير الاجتماعية. Puisque la déviance est, entre autres choses, une conséquence des réactions des autres à l'acte d'une personne. إذن هو الآن يقول هوارد بيكر بما أن الانحراف هو نتيجة لردود فعل الآخر، إذن الانحراف هو الآخر هو الذي يرى بأنك منحرف لأنك أنت لا تخضع للمعايير الاجتماعية. Les chercheurs ne peuvent pas présupposer qu'il s'agit d'une catégorie homogène. وبالتالي هنا فالباحثون لا يمكنون اعتبار الذين منحرفين أنهم ينتمون إلى صنف واحد أو صنف منسجم. Plus précisément, ils ne peuvent pas présupposer que les individus soupçonnés ont effectivement commis un acte déviant ou transgressé une norme, car le processus de désignation n'est pas nécessairement infaillible. Des individus peuvent être désignés comme déviants alors qu'en fait, ils n'ont transgressé aucune norme. هنا يقول لك بأن بعض الأفراد في بعض المجتمعات يمكن اعتبارهم منحرفين، ولكن في حقيقة الأمر لم يخترقوا أي قاعدة ولم يرتكبوا أي مخالفة. De plus, les chercheurs ne peuvent pas présupposer que la catégorie des individus qualifiés de déviants contiendra tous ceux qui ont effectivement transgressé une norme. De plus, les chercheurs ne peuvent pas se présupposer que la catégorie des individus qualifiés de déviants contiendra tous ceux qui ont, car une partie de ceux-ci peuvent ne pas être appréhendés et donc ne pas être inclus dans. كذلك يقول الباحث بأنه الذين نصنفهم على أنهم منحرفون قد لا يضمون بالضرورة كل الذين اخترقوا قواعد أو ارتكبوا مخالفات، لأن البعض يرتكب مثلا مخالفات لكن سلوكه لا يصنف على أنه سلوك منحرف. إذن هنا الذي يحكم هي المعايير وليس السلوك في حد ذاته. De plus, les chercheurs ne peuvent pas présupposer que la catégorie des individus qualifiés de déviants contiendra tous ceux qui ont effectivement transgressé une norme, car une partie de ceux-ci peuvent ne pas être appréhendés et donc ne pas être inclus dans la population des déviants étudiés. Dans la mesure où la catégorie manque d'homogénéité et ne comprend pas tous les cas, طبعا بما أن صنف المنحرفين ينقصه الانسجام، يعني ليس لديه الأشخاص ليس لديهم نفس السلوك الانحرافي، وكذلك ne comprend pas وليس لا يضم كل الحالات qui pourrait en relever, on ne peut raisonnablement s'attendre à découvrir dans la personnalité ou les conditions d'existence des individus des facteurs communs، وبالتالي من الصعب جدا أننا نجد عوامل مشتركة أدت أو تشرح هذا السلوك الانحرافي. أننا مثلا نعمم ندرس مثلا كل أفراد المنحرفين ونقول بأن هذه الأشياء هي التي أدت
إلى الانحراف. يعني من الصعب جدا أننا ندرس المجتمع ونعمم. Alors, qu'y a-t-il donc de commun à tous ceux qui sont rangés sous l'étiquette de déviants؟ يتساءل هاورد بيكر ويقول: إذن ما هي الأشياء المشتركة بين كل هؤلاء الناس الذين صنفوا في خانة المنحرفين؟ Ils partagent au moins cette qualification. على الأقل أنهم يتقاسمون هذا التصنيف، هذه الصفة، صفة منحرف. Ainsi que l'expérience d'être étiqueté comme étranger au groupe. يعني طبعا هذا التصنيف، هذه الصفة، وتجربتهم أنهم موصومين بأنهم غرباء عن المجموعة. étranger au groupe. Cette identité fondamentale، هذه الهوية الأساسية، sera le point de départ de mon analyse. ستكون نقطة انطلاق تحليل. Je considérerai، سأعتبر الانحراف، هذا هاورد بيكر هو الذي يتكلم، يقول: Je considérerai la déviance comme le produit d'une transaction effectuée entre groupe social et un individu qui, aux yeux du groupe, a transgressé une norme. إذن هاورد بيكر يقول، سوف نعيد قراءة تعريفه. يقول هاورد بيكر: Je considérerai، سأعتبر الانحراف كمنتوج لإجراء أو عملية أجريت بين، أو إجراء بين un groupe social، بين مجموعة اجتماعية، وفرد qui aux yeux du groupe، والذي في نظر المجموعة ذلك الفرد a transgressé une norme، يعني اخترق يعني معيار معين. Je m'intéresserai moins aux caractéristiques personnelles، وبالتالي سوف لن أهتم، أو سأهتم بشكل أقل بالخصائص الشخصية والاجتماعية للمنحرفين. Qu'au processus au terme duquel ils sont considérés comme étrangers، وبالتالي سيهتم أكثر بالأشياء التي جعلت منهم أو اعتبرتهم كغرباء عن المجموعة، ainsi qu'à leur réaction à ce jugement، وسوف يهتم أيضا برد فعلهم لهذا الحكم عليهم. يعني سوف يهتم أكثر يعني بدراسة معايير وكذلك نظرة الذين يسمون منحرفين للمعايير وللحكم عليهم بكونهم منحرفين. Il y a de nombreuses années que l'utilité de cette conception pour comprendre la nature de la déviance a été découverte par Malinowski. يقول هاورد بيكر، يعني منذ سنوات، فائدة هذا التصور الذي يتحدث عنه لفهم طبيعة الانحراف اكتشف من طرف مالينوفسكي. مالينوفسكي هو برونيسلاو مالينوفسكي، الأنثروبولوجي الشهير طبعا، وهو الأنثروبولوجي الذي كان له أثر كبير في السوسيولوجيا وفي الأنثروبولوجيا، باستعماله لمناهج البحث الأنثروبولوجي، الملاحظة المباشرة والمقابلات. مالينوفسكي إذن يقول بأن مالينوفسكي هو الذي اكتشف هذه المسألة في دراسته des îles تروبريون، دراسته لجزر تروبريون. يقول un jour Malinowski، un jour un formidable bruit de lamentation et un violent branle m'apprirent que quelqu'un venait de mourir dans le voisinage. يقول في واحد اليوم إلى آخره كان يكتب بأن شخص ما قتل أو مات في الجوار. renseignement pris، il s'agit، يعني أخذ مجموعة من المعلومات، il s'agissait، كان يتعلق الأمر برجل شاب كنت أعرفه، il s'agissait d'un jeune homme que je connaissais âgé d'environ 16 ans، كان عمره 16 سنة، qui tombait du fait d'un cocotier et s'était tué. يعني سقط
من ان كوكوتي، ربما هذه شيء سيارة أو شجرة، ما لا أدري. شجرة الكوكوتي هي شجرة الجوز الهند. كوكوتي جاية من كوكو، نوت كوكو. كوكوتي هي شجرة جوز الهند. إذن سقط من هذه الشجرة فمات. J'avais appris que par une coïncidence mystérieuse un autre jeune homme، وعرفت كذلك بالصدفة بأن شخص آخر avait été blessé، يعني أصيب في نفس القرية. Et pendant les funérailles, je pus constater un sentiment général d'hostilité entre les habitants du village où le jeune s'était tué et ceux du village où son corps fut transporté pour les obsèques. Ce ne fut que beaucoup plus tard que je pus démêler la véritable signification de ces événements. Le jeune homme s'était suicidé. إذن هنا يقول أنه ذهب طبعا حضور جنازة الشاب الذي توفي. لاحظ بأنه كان هناك une hostilité، كان هناك يعني نوع من يعني عدم ثقة وتخوف بين يعني السكان الفيلاج، les habitants du village où le jeune s'était tué. يعني طبعا كان هناك يعني نوع من عدم الثقة بين السكان القريتين. Ce ne fut que beaucoup plus tard، يعني بعد ذلك سيكتشف معنى هذه الأحداث. Le jeune homme، يعني الشاب الصغير، كان s'était suicidé، انتحر. Il avait en effet violé les règles de l'exogamie avec sa cousine maternelle، fille de la sœur de sa mère. إذن هو كان انتحر لأنه كان يعني كان اخترق قواعد ما يسمى بالإكزوغامي. الإكزوغامي أنه يجب أن نتزوج شخصا بعيدا عن العائلة. الإكزوغامي يعني الزواج يجب أن يكون خارج القبيلة ولا خارج العائلة. إذن فهو اخترق لأنه تزوج مع يعني ساكوزين، ابنة خالته، أو يعني بنت يعني أخت، يعني بنت خالته، la fille de la sœur de sa mère. Ce fait avait été connu et généralement désapprouvé, mais rien ne s'était produit jusqu'au moment où l'amoureux de la jeune fille, se sentant personnellement outragé du fait d'avoir été conduit alors qu'il espérait l'épouser, avait conçu l'idée de se venger. إذن هنا رفضوا زواجه، بالتالي سينتحر. Il commença par menacer son rival d'user contre lui de magie noire. وهنا يعني كان يهدد طبعا المنافسه بأنه سيستعمل ضده السحر الأسود. Mais cette menace étant restée sans effet، هذا التهديد لم يكن له يعني أثر في الواقع. Il insulta un soir le coupable publiquement en l'accusant devant toute la communauté d'inceste et en lui lançant certaines expressions que nul indigène ne peut tolérer. وهنا يعني وقع صراع بينهما، سبه في ليلة في يعني في مساء معين، واتهمه بالانسست، يعني l'inceste هو زنا المحارم إلى آخره. À cela il y avait qu'un remède. Il ne restait au malheureux jeune homme qu'un moyen d'échapper à la situation dans laquelle il s'était mis. فطبعا مع هذا الإشكال الذي سقط فيه في المجتمع، فلم يكن له أي علاج لهذا الشخص. Le lendemain matin، ayant revêtu son costume et ses ornements de fête، فهنا ماذا فعل هذا الشخص؟ le lendemain matin، يعني في صباح الغد الموالي، أخذ يعني لباسه وكل طبعا الأشياء التي تخص الحفل إلى آخره. Il grimpa، صعد على تسلق شجرة الجوز، et s'adressant à la communauté، وتوجه إلى الجماعة. Il lui fit à travers le feuillage ses adieux طبعا وودعهم وانتحر. Il expliqua les raisons de sa décision désespérée et formula une accusation voilée contre celui qui le poussait à la mort, en ajoutant qu'il était du devoir des hommes de son clan de le venger. ثم يعني طبعا انتحر واعتبر بأن يعني شخص ما كان السبب الأخير. Puis il poussa selon la coutume un cri
طبعا وسوف يصرخ بيرسون et se jetant du palmier وسوف يسقط لأن يعني الشجرة كانت ذات علو ويموت في الحال. Il s'ensuivit une querelle dans le village au cours de laquelle le rival fut blessé. طبعا هنا وقعت مثلا إشكاليات في القرية. بعد ذلك فالشخص الذي طبعا كان منافسه فتعرض إلى إصابة. إذن كل هذه الذي مات والذي تعرض إلى إصابة بسبب هذه القصة، أن ذلك الشخص الشاب كان يريد الزواج من ابنة خالته، ويعتبر ذلك محرما في القبيلة، وتعرض لكل هذه الإكراهات. Quand on interroge à ce sujet des Trobriandais، عندما نسأل بخصوص هذا الموضوع سكان تلك الجزيرة، جزيرة تروبريون، on constate، يعني نلاحظ بأن les indigènes éprouvent un sentiment d'horreur rien qu'à l'idée de la violation possible des règles. إذن فالسكان المحليين les indigènes سكان تروبريون فهم يعني يرون بأن اختراق قاعدة l'exogamie، يعني الزواج الخارجي، فأمر صعب، يعني qu'ils sont persuadés que celui qui se rend coupable d'un inceste avec une femme appartenant au même clan. إذن فالمرأة التي تنتمي إلى نفس القبيلة إذا تزوجها أحد من نفس القبيلة يعتبر نوع من الزنا المحارم وهو محرم. que lui est frappé de plaies de maladie، وبالتالي يقولون بأن هذا الشخص سيتعرض لأمراض ويموت، ويعني كأنه ارتكب شيئا فظيعا. تالي du moins l'idéal de la loi indigène. Et dans les questions de morale, il est facile et agréable de donner son adhésion à l'idéal, surtout lorsqu'il s'agit de juger la conduite des autres, ou d'exprimer une opinion sur la conduite en général. Mais la situation change. Dès qu'il s'agit de l'application des normes morales et des idéaux à la vie réelle. Dans le cas où nous venons de relater, les faits ne s'accordent pas du tout avec l'idéal de la conduite. L'opinion publique, quant à elle, eut connaissance du crime, ne se sentit nullement outragée et ne fit preuve d'aucune réaction directe. Elle ne se mit en mouvement qu'à l'annonce publique du crime et à la suite des insultes que la partie intéressée lança contre le coupable. Ayant approfondi l'affaire et rayonné des informations concrètes, j'ai pu m'assurer que la violation de l'examen, pour autant qu'il s'agit de simples rapports sexuels, est loin d'être rare, et lorsque le fait se produit, l'opinion publique reste inerte sans toutefois se départir de son hypocrisie. على كل هو يتحدث هنا كل هذه القصة التي أتى بها مالينوفسكي في كتابه دراسته حول جزر تروبريون، فيتحدث عن مسألة الزواج الخارجي l'exogamie طبعا ولا يعني الزواج بنفس القبيلة. هنا يعني يشكل مشكل، يعني تتحدث عن هذا الإشكال بخصوص الزواج أنه يحرم